مرحبا. مرحبا رويدة. نعم. أهلين. كيف؟ بخير. أنت منيحة؟ الحمد لله والشكر لله. عايشك. Guys مع بعض، guys ما نخسر، guys guys guys. عرفتك أنك أنت تونسية. هاي عماد. تونسية. حفظك عماد خويا. مرحبا. Guys، عماد. مع بعض. عمار، مرحبا عمار، يحفظك. Guys guys ما شاء الله، شوفوا ال score يا جماعة. شكرا على الورد، شكرا. أنا عرفتك أنك أنت تونسية. هاي تونسية. أهلا بك وأهلا بأهل تونس، مرحبا بكم. عايشك، ميرسي والله، الله يحفظك والله يحفظ كل المتابعين. أمين. ممكن سؤال؟ تفضل. أنت مسنجلة ولا مربوطة؟ نعم. مسنجلة ولا مربوطة؟ رويدة. مربوطة. أهلا يا بك رويدة، شكرا لك رويدة، أكيد ناخذ حذر. يا جماعة يا جماعة، تكبيس يا جماعة يا جماعة، يلا متابعين. انت مدام رويدة بكيلة هي مع التليفون، مسنجلة ولا مربوطة؟ شو معناته مربطة مربوطة ولا شو قلت لي انت؟ يعني عندك شريك حياتك ولا؟ لا ما عندي، كي تلقالي شريك حياة حلو اللي. كاين قبالي. نعم. كاين، يوجد. وين شكون؟ يلا guys. 17 مرة. في الجزائر، في الجزائر. اه انت جزائري. نعم انا جزائري. ماذا تريدين عن لو الجزائري؟ لو والله بوعدك لو فوز هيدي الجولة انا راح اتزوج انا وانت، راح وافق. ما لو اخسر ما راح اقبل. كي تقولي ما قلت سمعت. لك انا لو انا فوز عليك هيدي الجولة انا راح وافق، راح كون معك، بس لو انا بخسر ما راح كون معك. سما قالوا لك باللي بو جمعه، يعني بو جمعه، بو جمعه حلاب ويعطي الجولة كي شغل غير ما تزوجي بيا. علاه انا كي نتزوج بك؟